ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، بۇ ئامېرىكا مىللىي ئىستىخبارات ئىدارىسى مۇدىرى ئاۋرېل ھاينس تۈنۈگۈن خىتاينىڭكى تەيۋەننى قولغا كەلتۈرۈش ئۈچۈن، قولغا چۈشۈرۈش ئۈچۈن جىددىي تەييارلىق كۆرۈۋاتقانلىقىنى، شۇنداقلا ھەربىي جەھەتتىنمۇ تەييارلىقىنىڭ خېلى بىر باسقۇچقا بېرىپ قالغانلىقىنى بىلدۈرۈپ، تەيۋەننى ياكى خىتاينى ئاگاھلاندۇرغان بولدى. بۇنىڭدىن سىرت، ئامېرىكىنىڭكى بۇ ھەربىي ئىستىخبارات مۇدىرى بولسا، شى جىنپىڭنىڭكى تەيۋەننى قولغا چۈشۈرۈش نىيىتىدە ھېچقانداق بىر ئۆزگىرىش بولمىغانلىقىنى، ھەتتا كۈندىن كۈنگە كۈچىيىپ ماڭغانلىقىنى بىلدۈردى. لېكىن خىتاي ھۆكۈمىتىنىڭكى تەيۋەننى قولغا چۈشۈرۈش پىلانىنىڭكى قانداقتۇر ھەربىي كۈچ بىلەن ئەمەس، بەلكى تىنچ يول بىلەن ھەل قىلىدىغانلىقىغا ئىشىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئەلۋەتتە، ئامېرىكىنىڭ بۇ، ھەتتا CIA مۇدىرىمۇ شى جىنپىڭنىڭكى تەيۋەننى قولغا چۈشۈرۈشتىن ئىبارەت بىر نىيىتىنىڭكى بارلىقىنى ئۇمۇ تەكىتلەپ ئۆتتى. بىز بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا ھەر زامان بۇ ئامېرىكىنىڭكى سىياسەتچىلىرى ياكى بيۇروكراتلىرى ۋە ياكى مۇھىم شەخسلەرنىڭكى، ھەتتا ئەقىل ئامبارلىرىنىڭكى ھەر زامان خىتاينىڭكى تەيۋەننى ھۇجۇم قىلىدىغانلىقىنى بايانات بېرىدۇ ۋە شۇنداقلا دەپ ئۆتىدۇ. ئەركىن مۇئەللىم بۇنىڭكى سەۋەبىنى ناھايىتى ئەتراپلىق چۈشەندۈرۈپ بەرگەن ئىدى. لېكىن بۇ ئەمەلىيەتتە يېڭى گەپ ئەمەس. يەنى خىتاينىڭكى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغانلىقى توغرىسىدا خەۋەرلەر چىققىلى ناھايىتى ئۇزۇن يىل بولۇپ كەتتى. ئەمما بۇ قېتىمقىسى مەنچە پەرقلىقتەك كۆردۈم. چۈنكى رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا پۈتۈن خەلقئارا قانۇنغا قارىماي ھۇجۇم قىلىشى، تاجاۋۇز قىلىشى، ئەلۋەتتە، بەلكىم غەرب دۇنياسىمۇ باشقىچە بىر چۈشەنچىگە كەلتۈرۈپ قويغان بولۇشى مۇمكىن. ھەتتا ئامېرىكىنىڭكىمۇ شۇ ھېلىقى ئالىي رەھبەرلىرىنىڭكى مۇشۇنداق بىر پەيتتە خىتاينىڭكى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغانلىقىدىن ئىبارەت مۇشۇنداق بىر باياناتلارنى بېرىشى بەلكىم نۇرغۇن ۋەقەلەرنىڭكى پەيدا بولۇشىنىڭ سىگنالى بولۇشى مۇمكىن. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇنداق بىر جىددىي پەيتتە نېمىشقا ئامېرىكىنىڭكى ئىستىخبارات باشلىقلىرى مۇشۇنداق بىر باياناتنى بېرىدۇ؟ بۇ بەلكىم رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭكى ئاياغلىشىپ، بەلكىم ئامېرىكا ياكى غەرب دۇنياسىنىڭ پۈتۈن دىققىتىنى خىتايغا بېرىشتىن دېرەك بېرەمدۇ؟ مۇشۇنداق ئەھۋالدا خىتاي بەلكىم ئامېرىكا باشلىق غەرب دۇنياسىغا قانداقراق ئىنكاسلارنى قايتۇرۇشى مۇمكىن؟ بۇنىڭكى تەرەققىياتى قانداق بولىدۇ؟ ھەتتا بۇ رايوندىكى ياپونىيە قاتارلىق دۆلەتلەرنىڭكى بۇنىڭغا تەييارلىق قەيەردىن قەيەرگىچە، قانداقراق ئىنكاسلارنى قايتۇرۇش مۇمكىن؟ دېگەن سوئاللارغا جاۋاب تېپىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن مۇشۇنداق بىر جىددىي بىر پەيتتە ئامېرىكا ئىستىخبارات ئىدارىسى باشلىقىنىڭكى مۇشۇنداق بىر بايانات بېرىشىنى سىز قانداق چۈشىنىسىز؟ توغرا، بۇ رۇسىيەنىڭكى ئۇكرائىناغا قارشى بىر ئۇرۇشنى باشلىغاندىن كېيىن، تايۋان مەسىلىسىمۇ يەنە بىر قېتىم كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. مۇشۇ 5-ئاي كىرگەندىن بېرى ئامېرىكىنىڭكى ئەڭ چوڭ ئاخبارات تەشكىلاتلىرىنىڭكى باشلىقلىرى مۇشۇ كونگرېدا بەزى مەلۇماتلارنى بېرىشكە باشلىدى. ئامېرىكىدا 16-17 ئاخبارات تەشكىلاتى بار، ئىستىخبارات تەشكىلاتى بار. ئەمما بۇنىڭ ئىچىدە ئەمدى CIA دەيمىز، ئۆتكەنكى ھەپتە CIAنىڭ باشلىقىمۇ مۇشۇ تايۋان ھەققىدە مەلۇمات بەرگەن بولدى. بۇدا ئەمدى شۇ مىللىي ئىستىخبارات تەشكىلاتى ۋە شۇنداقلا ھەربىي ئىستىخباراتتىكى خادىملىرى، يەنى باشلىقلىرى بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشقا تىرىشتى. دېمەككى، ئامېرىكىدا خىتاي تايۋانغا ھۇجۇم قىلىشنىڭكى ئېھتىمالىنىڭكى يۈكسەك بولغانلىقىنى ھېس قىلغان بولسا كېرەك. ئەسلىندە مۇشۇ 2017دىن ئېتىبارەن مۇشۇ بەزى ھەربىي مۇتەخەسسىسلەر دەۋاتاتتى. يەنى خىتاي 2022دە، يەنى بۇ يىلدا تايۋانغا ھۇجۇم قىلىشنىڭكى ئېھتىمالى بار دەپ. مانا ماۋۇ يىل كەلدى. ھازىرقى پەيتكە قارىغان چاغدا، يەنى بۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن خىتاي بەلكى باشقا نەرسىنىمۇ كۆردى دەپ ئويلايمەن. چۈنكى بىر رايونغا ھۇجۇم قىلىش ھەربىي جەھەتتىن ئۇنداق ئاسان ئەمەس. ھەربىي جەھەتتىن باشقا، يەنە بۇنىڭكى سىياسىي، ئىقتىسادىي ۋە مۇشۇ دۇنيادىكى ئىنكاسلار، يەنى دىپلوماسىي جەھەتتىمۇ نۇرغۇن مەسىلىلەر بار. بۇنى كۆتۈرەلەمدۇ، كۆتۈرەلمەمدۇ مەسىلىسى بار. ئىشغال قىلغاندىن كېيىن تايۋاننى قولدا قانداق تۇتىدۇ، ئۇمۇ بىر مەسىلە. شۇنداق بولغان تەقدىردىمۇ مۇشۇ 2022دە بولماقچى دېدى. 2002نىڭكى بۇ يىلنى دېيىشىنىڭ سەۋەبى خىتاينىڭكى ھەربىي مۇتەخەسسىسلەر مۇشۇ تايۋاننى قانداق قولغا چۈشۈرىمىز، قانداق ھۇجۇم قىلىمىز دېگەن پىلانلارنى ئىچكى جەھەتتىن داۋام مۇزاكىرە قىلىۋاتقانلىقىنى ئاساس قىلدى. ئىككىنچىسى، ماۋۇ شى جىنپىڭنىڭ ئىككىنچى، يا، ماۋۇ ئۈچىنچى قېتىم سايلىنىشىمۇ بۇ يىل 10-ئايدا بولىدۇ. سايلامدىن ئەۋۋەل مۇشۇنداق بىر تايۋاننى قولغا چۈشۈرۈۋالغاندىن كېيىن، شى جىنپىڭ ئەمدى تارىخىي بىر ۋەزىپىنى قىلغاندەك تارىخىي بىر ئادەمگە ئايلىنىدۇ ئەمدى خىتاي تارىخىدا. شۇ، مۇشۇ يىلنى دەۋاتاتتى. ھازىرقى ھەربىي مۇتەخەسسىسلەرنىڭكى مۆلچەرلىگەنگە قارىغان چاغدا، مۇشۇ 2027، 2030 ئارىسىدا خىتاي يەنە شۇ تايۋاننى ئالماقچى دېگەن كۆز قاراشنىمۇ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. دېمەككى، خىتايدا جىددىي بىر شەكىلدە بۇ تايۋاننى ئالىدىغان پىلانلىرى بارلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. ئەمدى تايۋاننىڭكى ئەھمىيىتىنى بۇرۇنمۇ جىق ئاڭلاتقان، ئەمدى ژېئوپولىتىك جەھەتتە ئەھمىيىتى بار دەپ ئاڭلاتتى. ئۇنىڭدىن كېيىن تايۋان دۇنيانىڭكى 18-ئىقتىسادىي كۈچى، كىچىك بىر ئارال ۋە 23 مىليون نوپۇس بولسىمۇ، ئەمما دۇنيانىڭكى ئالدىدا كەلگەن بىر ئىقتىساد كۈچى. ھەمدە ئاسىيانىڭ بەشىنچى ئىقتىساد كۈچى. بولۇپمۇ مۇشۇ يۈكسەك تېخنولوگىيە بىلەن تونۇلىدۇ، بىلىنىدۇ ئەمدى. يېقىنقى زاماندا مۇشۇ تەدارىك زەنجىرلەرنىڭ، ئىشلەپچىقىرىش زەنجىرلەرنىڭكى بۇزۇلۇشى بىلەن تايۋاننىڭكى ئىشلەپچىقىرىش كۈچى ۋە قابىلىيىتى تېخىمۇ مۇشۇ غەرب دۆلەتلەر تەرەپتىن ئەتىۋار قىلىپ قارايدىغان بولدى تايۋانغا. ۋە تايۋاننىڭ مۇشۇ ئامېرىكىغا، ياۋروپاغا مەبلەغ سالسۇن مۇشۇ تېخنولوگىيە جەھەتتىن، تېخنولوگىيەنى ئەكەلسۇن دەپ مۇشۇنداق تەلەپلەرمۇ بار. ھەمدە بۇ يېقىنقى زاماندا ئامېرىكىنىڭكى تايۋانغا بولغان بىر ھېسداشچىلىقمۇ كۆرۈنۈپ تۇرىدۇ. مىسالغا، نۇرغۇن ئەمەلدارلار تايۋاننى زىيارەت قىلدى ئامېرىكىدا. ياۋروپانىڭكىمۇ بەزى ئەمەلدارلارمۇ تايۋاننى زىيارەت قىلدى. تايۋانمۇ مۇشۇ پۇرسەتتىن، مۇشۇ دىپلوماسىي جەھەتتىن تېخىمۇ كەڭ دائىرىدىكى بىر پائالىيەتنى ئېلىپ بېرىشقا تىرىشىۋاتىدۇ. بۇلار ھەممىسى خىتاينى تېخىمۇ ئەنسىرەشكە سېلىۋاتىدۇ. يەنى تايۋاننى دەرھال ئالمىساق، مۇستەقىللىقىنى ئېلان قىلىپ، ئۇنىڭدىن كېيىن غەرب دۆلەتلەر دىپلوماسىي جەھەتتىن بۇنى تونۇپ قىلىپ كەلسە، ئۇ ۋاقتىدا خىتاي تايۋانغا قارىتا دۆلەتكە قارشى بىر ھۇجۇم قىلغان بولىدۇ. ئۇ ۋاقتىدا خەلقئارا قانۇن رۇخسەت بەرمىگەندەك، ئۇ قانۇنغا باغلاپ تۇرۇپ، باشقا دۆلەتلەرمۇ تايۋاننى ھەر جەھەتتىن، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماسىي، ھەربىي جەھەتتىن قوغداشقىمۇ تىرىشىشى مۇمكىن. بولۇپمۇ بۇداقى ياۋروپا ۋە ئامېرىكىنىڭكى ئىتتىپاقى ماۋۇ ئۇكرائىنا مەسىلىسىدىن تۈپەيلى بۇنداق بىر بىرلىكنى قۇرۇپ چىقالايدىغانلىقىنى، تەشكىل قىلالايدىغانلىقىنى كۆرگەندىن كېيىن خىتاي تېخىمۇ ھازىر ئالدىراپ كېتىپ بارىدۇ بۇ مەسىلىگە قارىتا. شۇنىڭغا بۇ ھازىرقى ھەم ئامېرىكىدا، غەربتە تايۋانغا بولغان ھېسداشچىلىق ۋە خىتاينىڭكى تايۋان ئۈستىدە بولغان بىر بېسىملارمۇ كۆپىيىۋاتىدۇ. تايۋاننىڭ ئىچىدىمۇ خىتايپەرەس خىتايلار بۇ غەربلىكلەر بىزنى تاشلىۋېتىدۇ، غەربلىكلەر بىزنى كوزىر قىلىپ ئىشلىتىپ، ئىشلىتىپ تاشلىۋېتىدۇ بەرىبىر دېگەندەك گەپلەرنى دەۋاتىدۇ. تايۋان يەرلىكلىرى چەت ئەلدىن مۇشۇ قوللاشنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن بىز باشتا ئاشۇ خىتايغا قارشى بىر تەييارلىقلارنى قىلىش لازىم. بۇ ھەم ئىدىيە جەھەتتىن، ھەمدە ماۋۇ ماددىي جەھەتتىن، يەنى قورال جەھەتتىن تەييار بولۇش لازىم دەپ، يېڭى قوراللارنى سېتىپ ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. ھەمدە ھازىرقى بۇ قوراللارغا ئايرىغان پۇللىرىمۇ بولمىغاچقا، شۇ ھازىرچە شۇ پۇلى يەتكۈچە ئېلىۋاتىدۇ. يىلنىڭ ئاخىرىدا بەلكى مەجلىستە يەنە مۇشۇ مۇداپىئە ئۈچۈن يەنە پۇل ئايرىشى مۇمكىن. بۇ پۇل بىلەن يەنە قورال ئېلىشنىڭكى كويىدا تايۋان. بۇرۇن ئامېرىكىدىن قورال ئالاتتى، ئەمما كۆپىنچىسى مۇداپىئە خاراكتېرلىك قوراللار. بۇدا ئەمدى ھۇجۇم خاراكتېرلىك قوراللارنى ئېلىشنىڭكى كويىدا ھازىر. ھازىرقى ۋەزىيەت مۇشۇ ئەمدى. مۇئەللىم، بۇ جو بايدېن روسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى بىر مۇناسىۋەتنى ھېلىقى مۇنداق ئېيتساق، روسىيە ئۇكرائىنانى ئىتتىپاقلاشتۇرۇش ئۈچۈن ياكى ياراشتۇرۇش ئۈچۈن بەزى بىر ھەرىكەتلەرنى قىلىۋاتقانلىقىنى مەن خەۋەرلەردە ئوقۇدۇم. يەنى مەسىلىنى ھېلىقى روسىيەنى تېخىمۇ جازالاشتىن بەكرەك بۇ ئىككىسىنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىۋاتقانلىقىنى دەۋاتىدۇ. مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىدا بەزى ئانالىزچىلار دەيدۇكى، مەقسەت روسىيە بىلەن ئۇكرائىنا مەسىلىسى نورمال ھالەتكە كەلگەندىن كېيىن پۈتۈن دىققىتىنى شۇ خىتايغا مەركەزلەشتۈرۈش دەيدىغان مۇنداق بىر گەپلەرمۇ چىقىۋاتىدۇ. سىزچە بۇ گەپلەرنىڭ قانچىلىك بىر ئاساسى بار؟ ئەمدى بۇ بىر سىياسەت تاللىشى بولۇشى مۇمكىن، ئەمما روسىيە بىلەن ئۇكرائىنانىڭ ئارىسىندىكى بۇ جەڭ نەگە بېرىپ، نەدە توختايدۇ، ئۇنى ھازىر بىلىش بىراز قىيىن. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنى ياراشتۇرۇپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا قارىتا كۈچنى بىرلەشتۈرۈش دېگەن بۇ كۆز قاراش بىر سىياسەت. ئەمما ئەمەلىيلەشەمدۇ؟ ھازىرقى جەڭنىڭ ئەھۋالىغا قارايمىز ئەمدى. چۈنكى بۇ جەڭ تۈگىگىنى يوق. بارغانسېرى ئۇزىيىپ كېتىدىغان بىر ئەھۋالمۇ كۆرۈنۈۋاتىدۇ. ئەگەردە بۇنداق بولۇپ كەتسە، روسىيەنىڭكى ئىقتىسادىي جەھەتتىن تېخىمۇ قىيىن بىر ئەھۋالغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. چۈنكى غەربلىكلەرنىڭكى ئېلىپ بارغان ئامبارگولار ۋە بەزى جازالاندۇرۇشلار، بۇلار بىر ئىككى ئاينىڭ ئىچىدىلا نەتىجە ئالغىلى بولمايدۇ. ئۇ نەچچە ئاي، ھەتتا بىر يىل ئۆتۈشكە توغرا كېلىدۇ. روسىيەنىڭمۇ ياۋروپاغا قارىتا ئېلىپ بارغان بۇ ئامبارگولار، جازالاندۇرۇشمۇ، ئۇمۇ مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ نەق كۆرۈنىدۇ. ئەگەردە بۇ غەرب بىلەن روسىيەنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتلەر يىرىكلىشىپ، ئوڭشالمايدىغان بىر ھالغا چۈشۈپ قالسا، ھازىرقى دېگەن بۇ سىياسەت ئەمدى ئۆتمەيدۇ. ئەمما بۇ ئۇزىيىپ كەتسە، روسىيە مۇشۇ ئۇكرائىنانى ئالىمەن دەپ مۇشۇ يەردە پېتىپ قالسا، بۇ ۋاقتىدا ئامېرىكا يەنە بىر خىتايغا قارشى يەنە بىر پىلانلىرىنى قىلالايدۇ. چۈنكى ئامېرىكا مۇشۇ ترامپ ھۆكۈمىتىدىن ئېتىبارەن خىتاي بىلەن روسىيەنى رەقىب قىلىپ نىشانغا ئالغان. ۋە ترامپ ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ مىللىي ئىستراتېگىيە ھۆججىتىدە بۇنىڭدىن كېيىن تېررورىزم دېگەن ئۇرۇش بىلەن ئەمدى شۇغۇللانمايمىز. بۇنىڭ ۋاقتى ئۆتتى. ھازىر ئەڭ مۇھىم ئىش مۇشۇ روسىيە بىلەن خىتايغا قانداق قارشى چىقىش. ئوخشاش ۋاقتىدا ئىككى چوڭ دۆلەتكە جەڭ ئېچىش ياكى باشقا ئۇسلۇب ئىشلىتىپ بۇلارغا ھۇجۇم قىلىشى ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بىرىنى ئاجىزلاشتۇرۇپ، بىرىگە ھۇجۇم قىلىش توغرا كېلىدۇ. ئەگەردە روسىيە مۇشۇ ئۇكرائىنا مەسىلىسىندە ئاجىز، ئەۋەت مەن دېگەن ئىقتىسادىي ئاجىزلاپ، ئاشۇنداق بولۇپ كەتكەن تەقدىردە خىتايغىمۇ ئاسان كۈچنى يىغقىلى بولىدۇ، يەنى خىتايغا قارشى. ئامېرىكىنىڭكى باشلىقلىرىمۇ شۇنى دەۋاتىدۇ. بىز روسىيەنى دەپ خىتاينى ئۇنتۇپ قالغىنىمىز يوق. خىتايغا قارشىمۇ بىزنىڭكى سىياسەتلەر داۋام قىلىۋاتىدۇ دەپ. دېمەككى، ئامېرىكىنىڭكى بولۇپمۇ مۇشۇ ھەربىي جەھەتتىكى تەييارلىقلار، يەنى خىتايغىمۇ قارشى بىر تەييارلىقى بارلىقىنىمۇ كۆرسىتىدۇ. بۇداقى بۇ ئۇرۇشتا شۇ كۆرۈندى. يەنى بۇ بىر دۆلەتكە بېسىپ كىرىش ئاسان توختىمايدىغانلىقىنى كۆرسەتكەن بولدى ۋە غەربلىكلەر بۇ مەسىلىدە ھەمكارلىق قىلىۋاتقانلىقىنىمۇ كۆردۇق بۇ يەردە. ھازىر روسىيە 20-30 دۆلەتكە تاقابىل تۇرۇۋاتىدۇ ئەسلىدە. چۈنكى ئۇكرائىنا بىر تەرەپ بولغان بولسا، ئۇكرائىنانى قوللايدىغانمۇ 20-30 دۆلەت بار. شۇنىڭغا روسىيە يالغۇز بېشىغا بۇ 20-30 دۆلەت بىلەن ئۇزۇن مۇددەت بىر ئۇرۇش جەڭ قىلىشى ئۇمۇ قىيىنلىنىدۇ. يەنى مۇنداق دېگەندە، ئەگەردە جەڭ ئۇزىغانسېرى بۇ روسىيە يەنە قىينىلىپ قالىدۇ ئۇ يەردە. بەلكى ئامېرىكا بۇ ئىشنى ناتوغا تاپشۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى خىتاي بىلەن شۇغۇللىنىدىغان ئىشلارنى قىلىشى مۇمكىن ۋە خىتاي بىلەن ئېچىشىدىغان بىر قانچە نۇقتا بار. ئەڭ مۇھىمى مۇشۇ تايۋان ھازىر. ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي خىتاي دېڭىزى مەسىلىسى بار. شۇنىڭغا بۇ رايوندا ئۆزىنىڭكى ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ ئامېرىكا. ۋە ئەڭ ئىلغار قوراللارنىمۇ گۇئام ئارالىغا مەركەزلىشىپ ۋە قالغان مۇشۇ ژاپونىيە، مۇشۇ ئاۋسترالىيە دېگەندەك بەزى دۆلەتلەر بىلەن ھەربىي جەھەتتىكى بۇ ھەمكارلىقلارنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئاسىيادىكى بەزى دۆلەتلەر بىلەن ھەربىي مانېۋرالارنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. دېمەككى، خىتاينى بوش قويغىنى يوق. ئەمما خىتاي تايۋاننى ئالىمەن دېسە، ناھايىتى تېزلىق بىلەن ئالالىسا ئالىدۇ. ئەگەردە تايۋان تەرەپتىن قارشى چىقىپ، بۇنى 3 كۈن، 1 ھەپتە ئەگەردە داۋام قىلالىسا، ئۇ ۋاقتىدا غەربتىن كەلگەن ياردىمىمۇ كېلىپ قالىدۇ، ئامېرىكىدىن كەلگەن. ئۇ ۋاقتىدا خىتاينىمۇ رۇسنى ئۇكرائىناغا باغلانغاندەك تايۋانغا باغلاپ قويۇشى مۇمكىن. ئۇ ۋاقتىدا خىتاينىڭ ئىقتىسادىمۇ ناچارلىشىپ قالىدىغان ئەھۋاللارمۇ بولۇشى مۇمكىن. گەرچە بۇ غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى تىجارىي ۋە ماۋۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلەر قويۇق. بۇ ئامبارگولارنى ئىشلەتكەندە ھەر ئىككى تەرەپكە ئېغىر زىيان بولىدۇ. بۇنىڭ سىرتىدا، مىسالغا، مۇشۇ ھەربىي جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن ۋە بۇ دىپلوماسىي جەھەتتىن دېگەندەك، مۇشۇ جەھەتتىن بەلكى بىر بېسىم ئىشلىتەلەيدۇ خىتايغا. ئەگەردە خىتاينىڭ ئىچكى مەسىلىلەرمۇ پەيدا بولۇپ قالسا، يەنى جەمئىيەت خاراكتېرلىك مەسىلە ھازىرقى ۋىرۇس بىلەن بىللە، ئۇنىڭدىن كېيىن سىياسىي پارتىيە ئىچىدىكى سىياسىي كۈرەشلەرمۇ ئەگەردە ئەۋج ئېلىشىپ كەتسە، ئۇ ۋاقتىدا خىتايمۇ ئامېرىكىغا تاقابىل تۇرۇشى قىيىن بولىدۇ. يىغىپ كەلگەندە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بېرى خەلقئارادا قۇرۇپ چىققان دۇنيا تۈزۈمى ۋە ماۋۇ خەلقئارا مۇناسىۋەتتىكى سىستېمىلەر بۇزۇلۇۋاتىدۇ، چۇۋۇلۇۋاتىدۇ. يېڭىسىنىڭ قۇرۇلۇشى ئەمدى خېلى يىلغا ئېھتىياج بار. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى دۇنيا ئەمدى بۇرۇنقى راھەت بىر دۇنيا ئەمەس ئەمدى. دۇنيانىڭ ئىقتىسادى ناچارلىشىپ كېتىپ بارىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىقتىساد ناچارلاشقاندىن كېيىن نۇرغۇن ئىشلارنى قىلالمايدىغان بولۇپ قالىدۇ. بەزى چەكلىمىلەر بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى بۇرۇنقىدەك دۆلەتلەر بىر دۆلەتتىن بىر دۆلەتكە بېرىش ئۇنداق ئاسان توختىمايدىغان، يەنى پۇقرالارنىڭكى تۇرمۇشىنىمۇ تەسىر يەتكۈزىدىغان ئەھۋاللارمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى بۇ رۇسىيە ۋە خىتاي مەۋجۇت بولغان تۈزۈمنى، سىستېمىنى خالىمىغاچقا، بۇنىڭغا مەيدان ئوقۇۋاتىدۇ ھازىر. بۇ ئەگەر چۇۋۇلۇپ تۈزلەنمىسە، بۇ ۋاقتىدا ئەلۋەتتە دېگەندەك نۇرغۇن قىيىنچىلىق ئەھۋاللار دۇنيانىڭ بېشىغا كېلىدۇ دەپ چۈشەندۈرىمەن. مانا بۇ رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش ئەمەلىيەتتە، ھۇجۇم قىلماستىن بۇرۇنمۇ رۇسىيەنىڭ مۇشۇنداق بىر نىيىتى بارلىقىنى غەربلىكلەر، ئامېرىكىلىقلار بىلدى دەپ قارايمىز ئەمدى. چۈنكى رۇسىيە ياكى پۇتىن داۋاملىق باياناتىدا مۇشۇنداق بىر، يەنى پۇتۇپ ئۆتكەن ئىدى. لېكىن رۇسىيە ھۇجۇم قىلدى، ھۇجۇم قىلغاندىن كېيىن غەرب دۆلەتلىرى ئېمبارگو قويۇشقا باشلىدى. دېمەكچى بولغىنىم، تەييارلىقى، يەنى ھۇجۇم قىلماستىن بۇرۇن تەييارلىق قىلمىدى ياكى ئالدىنى ئالمىدى دېمەكچىمەن. ياۋروپا ياكى ئامېرىكىنىڭكى. ئوخشاشلا مۇشۇ نۇقتىدىن ھازىرمۇ خىتاي داۋاملىق تەيۋەنگە پوپوزا قىلىۋاتىدۇ، تەيۋەنگە تەھدىت سېلىۋاتىدۇ. ھەتتا داۋاملىق تەيۋەن ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈپ، تەيۋەننى ھەم پسىخىكىلىق جەھەتتىن، ھەم باشقا جەھەتتىن ھالسىرىتىشقا تىرىشىۋاتىدۇ. غەرب دۆلەتلىرى ھازىر مەن دېگەندەك ئامېرىكا ناھايىتى ياخشى بىلىدۇ ئەھۋالنى، يەنى خىتاي چوقۇم ھۇجۇم قىلىدۇ دېگەن ئىدىيە كەپ بولارلىق. ھۇجۇم قىلماستىن بۇرۇن تەيۋەن ياكى ئامېرىكا ياكى غەرب دۆلەتلىرىنىڭكى ئالدىنى ئالىدىغان بىر تەدبىرلىرى بولمامدۇ؟ چوقۇم خىتاي ھۇجۇم قىلغاندىن كېيىن ئاندىن قول سالامدۇ بۇ ئىشقا؟ ئەمدى بۇ جەڭ باشلىماي تۇرۇپ تەدبىر ئېلىپ، خىتايغا قارشى بىر تەدبىر چارىلەرنى ئىزدەپ قىلسا، ئۇ ۋاقتىدا ئەمدى خەلقئارا قانۇنغا چۈشمەيدۇ. چۈنكى سەن باشلاتقاندەك كۆرۈنۈپ قالىدۇ، ھەق تەرەپتە، ھەق جەھەتتىن دېگەن ۋاقتىدا، ئامېرىكا ھېلىقى ئاجىز قېلىپ، خىتاي كۈچلەنگەن بولىدۇ. مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىمۇ، مىسالغا، ئامېرىكا 2-ئاينىڭكى 16سى ۋە 20سىدە ئىككى قېتىم دۇنياغا جاكارلىدى، بۇ رۇسىيە ھۇجۇم قىلىدۇ بۇ ئۇكرائىناغا دەپ. ئەمما جىق ئادەم ئىشەنمىدى بۇنىڭغا. ئامېرىكا ئەتەي مۇشۇ ئىشنى چوڭايتىپ كۆرسىتىۋاتىدۇ. ھەتتا مۇشۇ ئۇكرائىنا جۇمھۇر رەئىسى زېلېنسكىيمۇ، بۇ گەپلەرنى دەۋەرمەڭلار، بۇ نۇرغۇن مەبلەغ سالغانلار قېچىپ كېتىپ بارىدۇ، ئىقتىسادنى بۇزۇۋاتىدۇ دېگەندەك گەپلەرنىمۇ دېدى. ۋە ئاشۇنىڭغا ئەگىشىپ، ناتونىڭ باشلىقى بولسۇن، ئامېرىكىنىڭ باشلىقى بولسۇن، بۇلار رۇسىيە ئۇكرائىناغا ھۇجۇم قىلسا، بىز قاتناشمايمىز، بىز ئارىلاشمايمىز دېگەن گەپنىمۇ قىلدى. تەبىئىي، بۇ گەپ پۇتىنگە، يەنى رۇسىيە فېدېراتسىيەنىڭ بۇ رەئىسى بولغان پۇتىننى جاسارەتلەندۈرىدۇ. چۈنكى قارىسا، بۇ ئامېرىكىمۇ ئارىلاشمايمەن دەيدۇ، بۇ ناتومۇ ئارىلاشمايمەن دەيدۇ، جەڭگە كىرمەيمىز دەيدۇ. ئۇنداق بولسا، مەن يالغۇز بېشىغا بۇ ئۇكرائىنانى ئالالايمەن دېگەن بىر ئوينى پەيدا قىلىدۇ. بۇ بىر ئويۇنمۇ ئەمەسمۇ، كەلگۈسىدە بۇنى بىلىمىز، ئەمما بۇ جەڭ باشلاپ بولغاندىن كېيىن، ناتو مۇشۇ ئۇكرائىنانىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرگە ئەسكەر كۈچىنى كۈچلەندۈرۈشكە تىرىشتى، قوراللارنى يۆتكەپ كۈچلەندۈرۈشكە تىرىشتى. ئامېرىكا ۋە ياۋروپا بىرلىكتە بۇ ئامبارگولارنى ئېلىپ باردى. رۇسىيە ھازىر قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ئالىمەن دەپ پىلانلىغان، ئەمما بىرىنچى قەدىمىنى تۈگەتتۇق دەيدۇ. ئەسلىدە بىرىنچى قەدىمى مۇشۇ كىيېۋنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ھاكىمىيەتنى ئۆزگەرتىپ ۋە قورالسىز ھالىغا ئەكېلىپ ۋە ناتوغا ئەزا بولالمايدىغان ھالغا ئەكەلمەكچىدى. ئۇ كىيېۋنى ئالالمىدى. ئالالمىغاندىن كېيىن ئەمدى شەرق تەرەپكە قاراپ، بۇ يەردە جەڭ ئېلىپ بېرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن جەنۇب تەرەپتە قارا دېڭىزگە باغلىنىدىغان شەھەرلەرگە ھۇجۇم قىلىپ، ئۇ يەرنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى ئۇكرائىنانى ئىچكى قىتئە دۆلىتى دېگەندەك بىر ھالغا تاشلاپ قويماقچى ئەمدى. بۇ كەلگۈسىدە خىتاينىڭكى تايۋانغا قارىتا مۇشۇ جەڭنى ئېلىپ بارىمەن دېسە، مۇشۇ ئامېرىكا يەنە بەلكى جەڭ قىلماقچى ئۇ بۇ دەپ دېيىشى مۇمكىن. بۇ ۋاقتىدا قانچىلىك ئادەم ئىشىنىدۇ، ئۇنى بىلمەيمىز. يەنى دېمەككى، ئامېرىكا رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدىغانلىقى ھەققىدە ئېنىق بىر مەلۇماتى بار دېگەن. يەنى ئاخبارات كۈچلۈك. بولۇپمۇ ھازىرقى CIAنىڭكى بېشىدىكى كىشى، يەنى برۇنس، بۇ ھەم رۇسچە بىلىدىغان، ھەم رۇسىيەنى بىلىدىغان، ھەم پۇتىن بىلەنمۇ ئانچە-مۇنچە ئارىلاشقان بىر ئادەم. ئۇ رۇسىيەنىڭكى ئەھۋالىنى ياخشى بىلىدۇ. ئەمما خىتاينى مۇشۇنچىلىك ياخشى بىلىدىغانلار بارمۇ؟ بەلكى بېشىدىكى ئادەملەر بولمىسىمۇ، بەلكى قول ئاستىدا مۇنداق مۇتەخەسسىسلەر بولۇشى مۇمكىن ئامېرىكىنىڭ. مىسالغا، ئامېرىكا بۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىدۇ بۇ رۇسىيە دېگەن ۋاقتىدا، رۇسلار نېمە دېدى؟ رۇسلار دېدى، بىز مانېۋىر قىلىش ئۈچۈن، ھەربىي مانېۋىر قىلىش ئۈچۈن مۇشۇ يەردە پائالىيەت قىلىۋاتىمىز، ھەربىي پائالىيىتى. مانا ئىشىمىز تۈگىدى، ئەمدى قايتىمىز دېدى. تۈنۈگۈن قايتىمىز، قايتىۋاتىمىز دېدى ھەتتا. ئەمما ئەتىسى كۈنى ھۇجۇم قىلدى. دېمەككى، رۇسلارمۇ توغرا گەپ قىلمايۋاتىدۇ بۇنداق دېگەندە. كەلگۈسىدە خىتايمۇ مۇشۇنداق بىر نېمىلەرنى دېيىشى مۇمكىن. بۈگۈنكى فۇجيەن دېگەن رايونلارغا ھەربىي مانېۋىر قىلىمىز دەپ، ھەممە قوراللارنى تەييار قىلىپ، ئامېرىكىنىڭكى يادا غەربلەرنىڭكى ئىنكاسىنى كۆرۈش، ئۆلچەش مۇمكىن. ئۆلچەپ باقسا، يەنە قوپۇپ بىز ئارىلاشمايمىز دەپ قالسا، بەلكى يەنە ئۇ ئەۋەقى دېگەن ھېكايىدەك يەنە تايۋانغا ھۇجۇم قىلىشى مۇمكىن. ئەمما ھازىرقى ئامېرىكىنىڭكى تايۋان بىلەن بولۇۋاتقان مۇناسىۋىتىگە قارىغان چاغدا، ئامېرىكا ھازىردىن باشلاپ تايۋاننى تەييار قىلىۋاتقاندەك تۇرىدۇ. يەنى بۇنى سەل قارىغىلى بولمايدۇ دېگەن بىر پوزىتسىيەدە ھازىر. كۆرۈنۈشتىمۇ، ھازىرقى كۆرۈنۈشتىمۇ ئاشۇنداق كۆرۈنۈۋاتىدۇ. مۇئەللىم، بۇنى سىزنىڭ بۇرۇنقى پروگراممىڭىزدا بۇ خىتاي تەيۋەننى ئىشغال قىلىۋالسا، قانچىلىك پايدىغا ئېرىشىدۇ، ناھايىتى تەپسىلىي دەپ بەرگەنىڭىز ئوخشاشلا، ئەگەر تەيۋەننى ئالالمىسا، تەيۋەننى يوقىتىپ قويسا، قانچىلىك زىيانغا دۇچار بولىدىغانلىقىنى دەپ ئۆتكەنىدىڭىز. شۇنداقتىمۇ سىز مۇشۇنى بىر قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. تەيۋەننى ئالسا قانداق بولىدۇ، ئالالمىسا قانداق بولىدۇ؟ ئەگەر تايۋان ئالالىسا، مۇشۇ ئىستراتېگىيە جەھەتتىن دەيدىغان بولساق، ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا ئامېرىكىنىڭ تەشكىل قىلىۋاتقان قوشۇنلار خىتاينىڭكى دېڭىز يېقىنلىقىغا كېلەلمەيدىغان بولىدۇ. چۈنكى تايۋاننى ئالغاندىن كېيىن خىتاينىڭكى دېڭىز ئىقتىسادىي مەنپەئەت رايونى تېخىمۇ كېڭىيىدۇ. كېڭەيگەندىن كېيىن بۇ كېڭەيگەن دېڭىزگە ھەربىي كۈچلەر بۇ يەرگە كېلىش قىيىن بولدى. ئامېرىكانىڭكى سوغۇق جەڭ ۋاقتىدىمۇ باشلىغان ئىككى قاتار مۇشۇ ئاراللار زەنجىرى دېگەن بىر زەنجىر بار. يەنى بىر قۇردىن ئىككى قۇرغىچە. بۇ خىتاينى مۇھاسىرىگە، دېڭىز جەھەتتىن مۇھاسىرىگە ئالغاندەك بولىدۇ. بۇ يەردە ژاپونىيە بىلەن ئامېرىكا ۋە قالغان مۇشۇ ھەربىي مانېۋىر ئېلىپ بېرىۋاتقان تايلاند دەيمىز، سىنگاپور دەيمىز، ھىندىستان دەيمىز، جەنۇبىي كورېيە دەيمىز. ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ جەنۇب تەرەپتىكى يېڭى زېلاندىيە ۋە ئاۋسترالىيە دەيمىز. بۇ دۆلەتلەر ئۇنىڭدىن كېيىن يېقىن كەلگىلى بولمايدۇ. خىتاينىڭكى دېڭىز قىيىلىرىغا يېقىن كەلگىلى بولمايدۇ. يىراقتا قېلىشقا مەجبۇر. يەنى مۇنداق دېگەن چاغدا دېڭىزدىكى ھاكىمىيىتى ئامېرىكا ۋە ژاپونىيەنىڭ بولمايدۇ. يەنى يېرىمى خىتاينىڭ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئارالنى ئالغاندىن كېيىن جەنۇبىي خىتاي دېڭىزىنى تېخىمۇ ياخشى قوغدىيالايدىغان بولىدۇ. ۋە تايۋان ئەتراپى بەبە دېگەن بۇ جەنۇبىي خىتاي دېڭىزىنىڭكى دېڭىز ئاستىدىكى بايلىقلار. بۇ يەردە نېفىت بار، تەبىئىي گاز بار، بېلىق بار، ھەر خىل مەدەنلەر بار. بۇنى خىتاي تېخىمۇ ئاسان ئالالايدىغان بولىدۇ. ۋە بۇ دېڭىز يىپەك يولىنىڭكى راۋان بولۇشىغىمۇ بىر ئىمكان ياراتقان بولىدۇ. ۋە بۇ ئەڭ مۇھىمى مۇشۇ رايوندىكى، مىسالغا، جەنۇبىي ئاسىيا دۆلەتلەر بار. ئاسىيان دۆلەتلەر. بۇ دۆلەتلەر ئەمدى خىتايغا بېقىنىشتىن باشقا يولى بولماي قالدى. ھازىر ئۆز ئالدىغا بىراز ئەركىنلىك بار. ئەمما ئامېرىكىنىڭكى كۈچى بۇ يەردىن چېكىلگەندىن كېيىن، ئۇ ۋاقتىدا بۇ تەسىر كۈچى خىتاينىڭ بولىدۇ، بۇ تەسىر كۈچنىڭ ئاستىدا قالىدىغان ئەھۋال بار. ۋە خىتاي بۇ ئاسىيا دۆلەتلەرنى ئۆزىگە بېقىندۇرغاندىن كېيىن، ئاسىيانىڭ ئەڭ چوڭ دۆلىتى بولىدۇ ۋە شۇنداقلا بۇ ئامېرىكىغا، غەربلىكلەرگە مەيدان ئوقۇيالايدىغان بىر كۈچنى قازانغان بولىدۇ. ئەبەي مەن دېدىم، تايۋان ئاسىيانىڭكى بەشىنچى ئىقتىسادىي كۈچى ۋە ئاسىيانىڭكى مۇشۇ تېخنولوگىيە جەھەتتە ئەڭ ئىلغار دۆلەتلەردىن بىرى. خىتاي تايۋاننى ئالغاندىن كېيىن ھازىرقى مەن دېگەن تېخنولوگىيە ۋە بۇ تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارغىمۇ ساھىب بولالايدۇ. يەنى خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچكە، تېخنولوگىيە كۈچكە قوشۇمچە بىر كۈچنى قېتىپ بەرگەن بولىدۇ. يەنى بۇنداق بىر دۆلەتنى خىتاي قولغا چۈشۈرۈش بۇرۇندىن تارتىپلا بۇ باتىل. 49دا خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىلا تايۋاننى ئالىمىز دەپ تەييارلىق قىلغان. ئۇ ۋاقتىدا بۇ ھاۋا ئارمىيىسى ۋە دېڭىز ئارمىيىسى تايۋان ئارالىغا بېرىپ، ئۇ يەرنى ئېلىشى بىراز قىيىن ئىدى. بىر ئىككى يىل تەييارلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ھۇجۇم قىلىمىز دەۋاتقان ۋاقتىدا كورېيە ئۇرۇشى باشلاپ كەتتى. كورېيە ئۇرۇشى باشلاپ كەتكەندىن كېيىن خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسى يىرىكلەشتى. ئامېرىكىمۇ 7-دېڭىز ئارمىيىسى، يەنى 7-فلوت دېڭىز ئارمىيىسىنىمۇ تايۋان بوغۇزىغا كىرىپ ۋە تايۋاننى قوغداشنىڭكى پىلانىنىمۇ قىلدى. ئامېرىكا ھەربىيلەر ئۈچۈن تايۋان ھېچبىر زامان سۇغا پاتمايدىغان، يەنى چۆكەپ كەتمەيدىغان بىر ئۇچاق كېمىسى. تايۋاننى ئاشۇنداق بىر ئەھمىيەتلىك، ئىستراتېگىيە ئەھمىيەتلىك كۆرىدۇ. تارىختىمۇ مەيلى مۇشۇ ئىسپانىيەلىقلار بولسۇن، ئىسپانىيەلىقلار، گوللاندىيەلىقلار، كېيىن فرانسىيە، ئىنگلىزلار بولسۇن، مۇشۇ تايۋاننى بازا قىلىپ تۇرۇپ، خىتايغا بېسىم ئىشلىتەلەيدىغان بىر مۇھىم يەر دەپ كۆرگەن. شۇنىڭغا تايۋان باشقا بىر دۆلەتنىڭ قولىدا بولسا، خىتايغا بىر تەھدىت بولالايدۇ. خىتاينىڭ قولىدا بولسا، خىتاي بۇ رايونغا تەھدىت بولىدۇ. بۇ جەھەتتىن بىر مۇھىملىقى بار ۋە ماۋۇ نېمە تەرەپ ئېچىلدى ئەمدى، ماۋۇ شەرق تەرىپى يول ئېچىلدى. غەرب تەرىپى ئەمدى شەرق تۈركىستان توساقلىق. شەرق تۈركىستاندا ئەگەردە بىر تىنچلىق، مۇقىملىقنى قوغدىيالماي قالسا، خىتاي بۇ ياقتىمۇ قىينىلىدۇ. يەنى مۇنداق دېگەندە، خىتاينى مۇشۇ شەرق تۈركىستاندىن، تايۋاندىن ئىككى تەرەپتىن ئەگەردە توساقلىق قىلسا، خىتاينىڭكى كېڭىيىشى ۋە قۇدرەتلىك بىر دۆلەت، جاھانگىر دۆلەت بولۇشىمۇ قىيىنلىشىدۇ. بۇ ئىككى رايوننىڭكى ئىستراتېگىيە ئەھمىيىتىنى نۇرغۇن ئادەملەر، نۇرغۇن دۆلەتلەر بىلىشكە باشلىدى. شۇنىڭغا يالغۇز شەرقىي تۈركىستان، يالغۇزلا تايۋان ئەمەس، تايۋان مەسىلىسىگە باغلانغان تەقدىردە، نېمە، ئۇ شەرقىي تۈركىستاننىمۇ باغلاشقا توغرا كېلىدۇ. ئۇ ۋاقتىدا خىتاينى تىزگىن قىلىش ئاسانلىشىدۇ. بولمىسا، خىتاي ئىككى يولدىن، ھازىرقى بىز دەۋاتقان يىپەك يولى پىلانى بار. بۇ ھەر ئىككى يولدىن ئېچىلىپ، تېخىمۇ بىر كۈچلۈك دۆلەت ھالىغا كېلەلەيدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ئۈچۈن بىر تەقدىر مەسىلىسى، يەنى خىتاينىڭ كەلگۈسىنىڭ تەقدىرىنى بەلگىلەيدىغان بىر يەر بۇ تايۋان ۋە شەرقىي تۈركىستان شۇنداق. بۇنىڭ ئۈچۈن تايۋان چوقۇم ئالىمىز دەيدۇ. گەرچە 1971دە خىتاي بىلەن ماۋۇ ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى يۇمشاپ، سوۋېتلەرگە قارشى ئىتتىپاقلىق قىلىمىز دېگەن ۋاقتىدىمۇ خىتاي نەچچە شەرتلەرنى قويغان. مىسالىغا، ئامېرىكىنىڭ ھەربىيلىرى تايۋاندىن چىقىپ كېتىشى لازىم. تايۋان بىلەن ئىمزالاشقان پۈتۈن كېلىشىملەر ھەممىسىنى ئەتكەس قىلىش لازىم دېگەندەك شەرتنى قويغان. شۇ ۋاقتىدا خىتاي بىلەن سۆزلىشىپ يۈرگەن ھېنرى كىسسىنجېرمۇ ماۋ بىلەن، جوۋئېنلاي بىلەن ئولتۇرغان بىر يەردە مۇنداق ھېلىقى رەسمىي ئەمەس-دە، مۇنداق بىر راھەت بىر مۇھىتتا بۇ تايۋان مەسىلىسى قانداق بولىدۇ دېگەندە، ماۋ شۇنى دېگەن. تايۋان مەسىلىسىنى كېيىن ھەل قىلىمىز. بۇ 100 يىلدىن كېيىن ھەل قىلساقمۇ بولىدۇ دېگەن بىر گەپنى قىلغان. دېمەككى، ئاشۇ ۋاقتىدا خىتاينىڭ تېخى تايۋاننى ئالالايدىغانلىقىغا تېخى ئىشەنچىسى يوق ۋاقىتلار. خۇددى ھېلىقى ماكاۋنى قايتۇرۇپ بېرەيلى دېسە، خىتاي ئالماي تۇرايلى دېگەندەك. چۈنكى ۋاقتى سائەت كەلمىسە ئېلىپ قويۇپ، ئۇ ھېلىقى ھەزىم قىلالمايدىغان ئەھۋال بولۇپ قالىدۇ. شۇنىڭغا تايۋاننىمۇ بالدۇر ئالسا ھەزىم قىلالمايدىغان بىر ئەھۋال بولۇپ قالدى. ئەمما ھازىر خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى. ئامېرىكىغا مەيدان ئوقۇۋاتقان بىر دۆلەت. ئۆزىنى ناھايىتى يۇقىرى بىر يەردە كۆرۈۋاتقان بىر دۆلەت. نېمە دەيسە دەۋاتىدۇ. يەنى كۈچلەندى. كۈچلەنگەندىن كېيىن تايۋاننىڭ ئېلىشى زۆرۈر بىر دەۋرگە كىرگەن بولدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا مىللىي ئىستىخبارات ئىدارىسى باشلىقى، ئامېرىكا ھەربىي ئىستىخبارات باشلىقى، شۇنداقلا CIA باشلىقىنىڭكى تەيۋەن ھەققىدە قىلغان باياناتلىرىنى ئانالىز قىلىش بىلەن بىرگە، تەيۋەننىڭكى خىتاي ۋە غەرب دۇنياسى، بولۇپمۇ ئامېرىكا نۇقتىسىدىن مۇھىملىقىنى ئەركىن مۇئەللىم ئانالىز قىلدى. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.